اجھو معلوم ای جو دل نہ ماندی تھی، سوہے سیج کوں سار تے ونڄ متراں دی تھی۔ اڄ او لوک کتھاں ہزاریں لکھیں ایکڑیں دے مالک ہن، ہیں دھرتی دی زمین دے۔ میں ہک عرض کریساں مہاجر دانشوریں دی خدمت وچ تے پنجابی دانشوریں دی خدمت وچ کہ اڄ او انہیں کوں اعتراض، جیڑھا سب کوں وݙا اعتراض ہے، او ہے کہ سرائیکی ناں دا صوبہ نہ ہووے۔ درخواست کریساں انہیں کوں، انہیں کوں پچھساں جو سرائیکی علاقے دیاں زمیناں حلال ہن، سرائیکی زبان حرام ہے؟ لڑائی شروع تھئی ہے افغانستان دے حوالے نال، تے ݙو قوماں دلی طور تے ایندے وچ پھس ڳئے۔ ہک پشتون ایندے وچ پھس ڳئے، ہک پنجابی پھس ڳئے۔ پنجابیاں نے ایندے وچ اپݨا مفاد ݙٹھے، کیونکہ فوج ہے، بیوروکریسی ہے، امریکہ وچ پیسے آئے، امریکہ دے مفادات تے انہاں دے مفادات آپس وچ رلے ہن۔ پٹھاناں کوں انہاں نے اپݨا اتحادی بݨا گھدے اور تاریخی طور تے چونکہ افغانستان نال معاملہ جڑیا ہویا ہا، تاں سو ݙو قوماں ہک پاسے تھی ڳئے، ٻیاں ݙو قوماں بالکل انہاں دے مختلف موقف اختیار کیتے، بلوچاں نے اور سندھیاں نے۔ انہاں ایں تحریک کوں بالکل قبول نہیں کیتا، تمام 25، 30 سال دی کوشش دے باوجود۔ تے درمیان وچ سرائیکی کھڑے ہو ڳئے، اپݨی لوکیشن انہاں دی ایسی ہے۔ ݙوجھا جیویں سارے دوست فرمیندے پئے ہن کہ تاریخی طور اتے اولیاء دا اتھاں کم ہے، سارے جیڑھے نیک لوگ ہن انہاں نے اتھوں دے لوگاں کوں ایہو سکھایا ہے، یا وادی سندھ دا اپݨا سبق وی ایہو ہے کہ معقولیت اچ رہوݨے، جنگ جدل دی زیادہ ضرورت نہیں، جہادی تھیوݨ دا اتنا زیادہ فائدہ نہیں، الٹیمیٹلی کوئی زیادہ نفع نہیں تھیندا ایں کم دا۔ کہ ایں ملک اچ سب توں وݙی قوم سرائیکی قوم ہے، جیندے نال استحصالی رویہ ہے۔ اور اساں ہوں حکومت کوں ݙساوݨ چاہندوں کہ مہربانی کرن اساکوں اپݨی شناخت ݙیون۔ او شناخت چاہندوں جیڑھی اساݙی اپݨی شناخت سرائیکی صوبہ ہے۔ اساں سرائیکی صوبے نوں بالکل نہ ہٹسوں اور اپݨے موقف تے ڈٹ کر اپݨا سرائیکی صوبہ گھنسوں۔ میں انہیں غداریں کوں آکھداں جیڑھے پنجاب دی تنخواہ تے کم کریندے پن، میں انہیں کوں آہداں کہ اساں سرائیکی قوم غیور قوم ہوں، ساکوں تساں تقسیم نہ کر سڳدے۔ اساں نہ بہاولپور چاہندوں، نہ جنوبی پنجاب چاہندوں، نہ پنجند چاہندوں۔ اے سارے تہاݙے تخت لاہور دے ناں ݙتے ہوئن۔ اساں انشاءاللہ سرائیکی صوبہ چاہسوں اور سرائیکی صوبہ گھن تے رہسوں۔ میڈیا تاں گرائے تے اساں کجھ نہیں کر سڳدے۔ ساݙے کئی جیڑھے پروگرام تھیندن، میں پرنٹ میڈیا دا شکر گزار ہاں، میں انہاں دا شکریہ ادا کرنا۔ الیکٹرانک میڈیا جیڑھی کنجوسی کریندا پئے ساݙے نال، ساݙے زرداری نہ گیلانی نہ کیانی نہ نواز شریف کریندا پئے، کوئی وی نہیں پیا کریندا۔ المعروف محبوب الہی سئیں ہیں۔ خواجہ صاحب دا ناں خواجہ غلام فرید نہ رکھیا ڳیا ہئی، بلکہ آپ دا ناں خورشید عالم سئیں رکھیا ڳیا۔ خدا دا اے ہے جو 7 کروڑ ایویں رلدا ودے، ایویں رلدا ودے۔ تعلیم اگر کہیں دی بی اے ہے، کوئی ایم اے ہے، کوئی گریجویشن رکھیندے، گریجویٹ ہے، تہاݙے سرائیکستان دے اندر او بندہ ریڑھی لاتی ودے، او بندہ لاوارث ہے، اوں بندہ کوں چپراسی دی نوکری نہیں ملدی۔ ظلم خدا دا اے ہے، جیڑھے اتھاں پنجابی ہن، جنہاں دی ماں ٻولی پنجابی ہے، نون لیگ ہووے، اوندے علاوہ کاف لیگ ہووے، چپراسی کنوں گھن تے تھاݨے دے اندر چلے ونڄو، عدالت دے اندر چلے ونڄو، ہسپتال اچ چلے ونڄو، کئی شعبے دے اندر چلے ونڄو، تہاکوں پنجابی لبھسی، سرائیکی کینا لبھسی۔ کوڑے وعدے کر تے اسلام آباد تے لاہور چلے ویندن۔ زباناں جیڑھیاں ہن او محبت دیاں ہن۔ کجھ دوستیں اتھاں ڳالھ کیتی ہے کہ پنجابی، میں آکھینداں کہ جیڑھا اتھاں پنجابی ٻیٹھے، او فادر یونس عالم ٻیٹھے، ساݙے واسطے فخر ہے۔ ساݙے واسطے یوسف رضا گیلانی کنوں، جاوید ہاشمی کنوں، شاہ محمود قریشی کنوں لکھ حصے چنڳا ہے، جیڑھا سرائیکی دا جھنڈا چیندے۔ ڳالھ اے ہے کہ مسئلے کوں سمجھو۔ اے غدار، اے سسار کݙہیں اساݙے کائنا بݨسن۔ اتھاں رہݨ والا پنجابی، اتھاں رہݨ والا مہاجر، جیڑھا ایں دھرتی دے اتے پیدا تھئے، او اگر اساݙے نال رلدے تاں او اساݙے سر دا سئیں ہے۔ میرے سارے دوست تشریف گھن ونڄن، اتھاں ݙیکھن کہ لوگ بہاولپور دے نال ہن یا سرائیکستان دے نال ہن۔ اڄ وادی سندھ جیڑھے مسائل دا سامݨا کر رہی ہے، جنہاں دی طرف پروفیسر اکرم میرانی نے اشارہ کیتا سی، شدت پسندی دی صورت چ پوری دنیا دے نال، خطے دے نال تصادم دی صورت چ اڄ وادی سندھ دے لوگاں نوں وحدت الوجود دے فلسفے نوں تے غور کرݨ دی ضرورت ہے۔ وحدت الوجود دے فلسفے نوں دوبارہ نویں سرے توں سمجھݨ دی ضرورت ہے۔ وحدت الوجود دا جیڑھا فلسفہ ہے، وحدت الوجود دی جیڑھی صوفیانہ سوچ ہے، او تمام کائنات نوں، کائنات چ موجود ہر چیز نوں خالق دا اظہار سمجھدی ہے۔ اس سوچ دے وچ مذہب دا فرق، فرقے دا فرق، نسل دا فرق، یا انساناں نے ہور جیڑھے فرق جیڑھے نے، انہاں دی بنیاد تے جنہاں تے انسان لڑدے نے، وحدت الوجود دی سوچ جیڑھی ہے، انہاں سارے فرقاں نوں مٹاندی ہے۔ اصل مسئلہ قومی حقوق دا ہے۔ ساکوں اپݨے قومی حقوق واسطے اپݨی قوم کوں سرائیکی قوم پرست بݨاوݨا ہوسی۔ جب تک ساکوں اپݨے ہووݨ دا ادراک نہیں کہ میں کون ہاں، تاں میکوں اپݨے حقوق دا پتہ نہیں لڳ سڳدا۔ حقوق واسطے ضروری ہے کہ اپݨے آپ کوں پہچاݨو اور اوندے نتیجے وچ تہاکوں ادراک تھیسی کہ تہاݙے حقوق کیا ہیں۔ تو دوستو، میری اڄ خواجہ صاحب دے نال ایہا ڳالھ تھیندی پئی ہئی کہ اے جیڑھا ملتان والا کٹھ ہے، اے ہک سنگ میل ثابت تھیسی۔ ݙوجھی ڳالھ کہ سائیں ظہور دھریجہ نے گلہ کیتے ملتان دا اور یقیناً جینوئن ہے۔ میں سمجھداں کہ انہاں نے ملتان دے لوگاں کوں ہک جیڑھا گلہ کیتے یا ہک حوالہ بݨا کے انہاں آکھے کہ ملتان دے لوگ ڳالھیں کوں نہیں سمجھدے پئے، حصہ نہیں بݨدے پئے، تاں اے بالکل یقیناً ہے۔ لیکن ہیندے نال ہمیشہ دنیا دے جتنے وی انقلابات ہن، جتنی وی تبدیلیاں ہن، ہمیشہ دیہات نے شہراں کوں فتح کیتے، شہراں کوں متاثر کیتے۔ تاں دھریجہ صاحب، اے میرا خیال ہے او ݙینہہ دور نہیں کہ اے سارے نوجوان انہاں شہراں کوں فتح کریسن، انہاں شہراں دے وچ انہاں سارے شہر دے لوگ تہاݙے نال کھڑے ہوسن۔ کہ جیویں اعظم رضا بخاری صاحب آکھدے کھڑے ہن کہ جنہیں لوگیں کول تساں آزادی پئے گھندے وے، جنہیں لوگیں کولوں تساں اپݨا حق گھنݨ دی جدوجہد کریندے پئے وے، اور جݙݨ دا پاکستان بݨے 64 سال کولوں جیڑھا ہے او ایں علاقے دے اتے قابض ہن، ایں علاقے دے حقوق تے قابض ہن، او ایں علاقے دے وسائل تے قابض ہن۔ تے یقیناً جیڑھے ویلے تحریک شدت آندی پئی ہے تے اوندے وچ انہیں دے وی، انہیں دیاں سازشاں وی کارفرما ہن۔ انہیں ہمیشہ اے کوشش کیتی ہے، تعصب ݙیوݨ دی کوشش کیتی ہے کہ سرائیکی قوم پرست جماعتاں کٹھیاں کوئی نہیں۔ لیکن میں اکثر اے ݙیکھاں، اور تساں وی ݙیکھدے پئے ہو، اور میں سمجھداں پاکستان دے سارے سیاسی قومی پارٹیاں کوں وی اے پیغام ہے۔ میں سمجھداں اے اسلام آباد دی پارلیمان کوں وی پیغام ہے۔ میں سمجھداں کہ تخت لاہور والے کوں وی پیغام ہے۔ اور اے چوتھا پنجواں میری نظر ہے جیندے وچ میں شامل تھیاں، شاید ہیں کولوں وی زیادہ وݙا پروگرام ہووے، ہیں کولوں وی زیادہ دفعہ کٹھے تھئے ونڄن، لیکن پنجویں چھیویں دفعہ میں ݙیکھدا پیاں کہ لانگ مارچ تھیا، چاہے خانپور کولوں کوٹ مٹھن شریف، چاہے جنرل عباسی صاحب تشریف گھن آئے، چاہے سرائیکی نیشنل فرنٹ دے طرفوں پنج نند والا ماشاءاللہ ٻہوں وݙا، تقریباً 1 لکھ دے قریب، میں سمجھداں، میں جیڑھا ٹی وی تے ݙیکھ تے آبزرو کیتا یا میکوں لوگیں ݙسیا، اجتماع ہا، یا انہیں دے اتھاں احمد پور شرقیہ دے وچ اور بہاولپور صوبے دا جیڑھا ہک پروپیگنڈا ہا، او ختم کرݨ واسطے جدوجہد ہے۔ میں ہݨ ݙٹھے کہ تقریباً مسلسل ݙو ترے مہینے کول بالخصوص غلام فرید سئیں دے پلیٹ فارم تے، سرائیکستان قومی اتحاد دے پلیٹ فارم تے جݙݨ we function تھئے، میں اوندے وچ پاکستان سرائیکی پارٹی کوں وی ݙٹھے، میں اوندے وچ پاکستان سرائیکی قومی اتحاد کوں وی ݙٹھے، میں اوندے وچ مائنارٹی موومنٹ کوں وی ݙٹھے، میں اوندے وچ سرائیکی نیشنل فرنٹ کوں وی ݙٹھے، ساݙے ظہور دھریجہ صاحب وی تشریف فرما ہن۔ ایویں میں سمجھداں کہ تمام نیشنلسٹ دانشور ایں پلیٹ فارم تے کٹھے ہن۔ اساں او صوبہ گھنسوں جیڑھا ٹانک کوں لا تے ساہیوال تک، جیڑھا کوٹ صفدر کوں لا تے خوشاب تک، ملتان ڈویژن، بہاولپور ڈویژن، ڈیرہ غازی خان ڈویژن، سرگودھا ڈویژن، بمعہ ساہیوال پاکپتن تک، سابقہ ملتان ڈویژن۔ اور ٹوبہ ٹیک سنگھ، جھنگ ساݙا ٹو ٹانک ہے، کئی دفعہ آہدن سئیں جھنگ اوندا حصہ کوئی نہیں یا تھل اوندا حصہ کوئی نہیں۔ تے اے قطعاً ساݙا جغرافیہ 23 اضلاع تے مشتمل ہے اور ݙو ضلعے پختونخوا دے، ڈی I Khan Tank, Multan ڈویژن، بہاولپور ڈویژن، ڈیرہ غازی خان ڈویژن، ساہیوال، ٹوبہ ٹیک سنگھ، جھنگ اور ڈی I Khan Tank تے مشتمل، 23 اضلاع تے مشتمل سرائیکی صوبہ ساݙی منزل ہے، اساں اوہی صوبہ گھنسوں۔